السلام عليكم الحبايب، مرحبا بكم عندنا ومرحبا بنا عندكم. فوالا رانا مع عنابة خير ناس الخير في يوم جديد، يوم تحسيسي، لا جورني ناسيونال وانترناسيونال سون فواتور. يعني ان شاء الله راح نشاركوا في الحمله هذه التحسيسيه. فوالا راهو الستون تاعنا راهو في طوموبيل الامكانيات على غالب عطاونا جبن المره الاولى ما حكمناهاش. فوالا رانا مع عضو فعال مع عنابه خير ناس الخير. السلام عليكم عزو. وعليكم السلام. مرحبا بك في المبادره هذه. يعني وش رايك في اليوم هذا المبادره هذه؟ يعني وش الدور تاع عنابه خير ناس الخير؟ يعني الدور التحسيسيه هذه كيف تتمنى راح يكون الاستجواب تاع الناس؟ كيف يعني راح تكون لا جورني هذه؟ يعني دور عنابه خير ناس الخير هي التوعيه الشباب كبار وصغار على مستقبلا او حاضرا على ركن السيارات خارج وسط المدينه. ثم تلقى الانيشيتيف هذه انتم حبيتوا تشاركوا، يعني مش تحسوا الناس على جهه التلوث؟ هذا توعيه وانتم يعني توقعوا اقبال كبير، يعني الناس توعى يعني على الناس يعني يعني انا درنا حاجه كبيره برك ان شاء الله. صح، يعني البركه في القليل. 50% تسمى تصور انت 50% توعى. صح. و 50% هذه منطقيا مع مرور الوقت رايح تزيد التوعي. هي كل انسان يوعي ولاده بار اكزومبل. مستقبلا يكون حاجه ملاحه. حاجه ملاحه، يعطيكم الصحه. ان شاء الله ربي يوفقكم ان شاء الله. والله الحبايب رانا نستناو في الجمهور الغفير اللي راح يتوافد على كورنيش سينكلو. وكما راكم تشوفوا الطريق راهو من اول سينكلو حتى اخر سينكلو راهو مقفول، يعني مستعمل غير الراجلين، الدراجات والناس اللي عندهم لي رولات هذوكم. يعني ان شاء الله تكون ان بون ابري ميدي، وعلى الاقل حاجه ثقافه جديده هذه في ولايتنا. ان شاء الله تتكرر مش غير مره في الفال، ان شاء الله تتعاود على الاقل مش نحسوا حتى حسنوا حتى النظرة تاع عنابة. وديما عنابة خير بناس الخير ومن بعد ان شاء الله. السلام عليكم. كاين حملة لوقف انبعاث الغازات اللي داروها بالمصالح تاع ولاية عنابة، والحمد لله يا رب استجابوا المواطنين. وراكم تشوفوا في الحضور يعني تاع المواطنين اليوم. هيا فارس هيا مو. السلام عليكم، مرحبا بكم ومرحبا بناس عنابة. اليوم ليفينمون تاعنا رانا اون كونتاكت مع ناس عنابة. هيا واس. السلام حبايب، رانا اليوم لا جوري ناسيونال سون فواتير. نقول لكم حاجه بينا، عنابه راهي بزاف فار بهذيك الفواتير. تفضل. هيا اسلم. السلام عليكم. اليوم العالمي نورمال يوم دون سياره، وهي مستحيل انه يكون يوم بدون سياره. أقول لك مستحيل أن الإنسان يعقل يوم بدون سيارة، لأنه الوقت الحاضر الإنسان يحتاج سيارة. الحاجة اللي يديروها لازم يقللوا من استعمال السيارة، هذا هو البرنسيب. بس بدون سيارة امبوسيبل. أسلي يا ولا. هيا أسلي. هيا مو مجد عزيز. السلام عليكم. بردو الحبايب، نسيت روحي. شو راكم لاباس؟ توحشناكم. لاباس. بون اليوم رانا في لا جورني تاع سونسيبيلاسيون تاع جورني سون فواتور. يعني الحمد لله، يعني وني لا دوبوي لو ماتان الحمد لله. يعني عدت في بون امبيونس، وان شاء الله يعني غير حاله مصلح ان شاء الله. يعني لي مومبر اللي مازالوا مزيانين شويه، انا شويه اندوتا نحي الشكه بركا يا رواحه بركا يا بركا يا والله العظيم. يعني توحشناكم ياسر. ان شاء الله يعني الزبنمو هذه يكبروا ويوسعوا، ومحتاجين الناس كل سدوا لي بونوا لي بونوا غراف يا خويا حتى نتوما. ربي يهنيكم ولا بروشان ان شاء الله. السلام عليكم حبايب، يعطيكم الصحه.
Moi j'ai demandé à la police de nous interdire de sécuriser demain. J'ai fait une simple demande. C'est leur travail. Bah écoute, c'est normal, je paye des impôts moi personnellement. Je demande un service en contrepartie, c'est logique. Hein. C'est logique. C'est logique et c'est la loi en plus. C'est la loi. C'est pas, il y a ni des choses. Non, il y a ni, par exemple, réellement, on a connu la NASCAR. Il n'y avait pas de problème. Mais le problème est à la chaîne. Par exemple, sur le côté saleté et sur le côté écologique. Moi je trouve que puisque l'alcool est autorisé à la vente, puisque c'est un grand paradoxe ça ici, les vendent pibre. Les pays musulmans. On voit plus de bière par terre que de limonade en tout cas. Hein, mais pays musulmans, on n'en parle pas. Je crois qu'il y a plus d'alcooliques que de gens pratiquants. Il faut dire les choses concrètement. Ils chauffent l'état du sol. J'ai pas trouvé de limonade, j'ai trouvé que de l'alcool. Donc, sensibiliser sur le plan écologique, non, mais c'est clair, il y a des usines qui sont sur le site, qui sont ici installées, qui vendent ça en toute. Ils n'ont qu'à assurer également le côté propre des choses. En vendant des garanties sur table. Ouais, ouais. Et moi, je crois que ce serait un truc à imposer à ces gens-là. Dire, voilà le produit que vous vendez. Et ça, je suis désolé. Et c'est pas la peine de répondre à dire, non. La réponse est même sur Barbola. Un talik à Berta. Tu as terri sur Bouna. Sur Bouna, bien sûr. Où t'es gâté le soir. Pas ça, un talik à Berta aussi. Mets de l'argent pour ça. On me souhaite le soir. Hâte le chouïa. Al-Kmaïn, Al-Hadi, Hadi. Tu es une société. T'as un nettoyage. Oui, éduquer les gens. L'éducation. L'éducation, c'est le capital. Voilà, c'est le capital. Tu vois des entreprises comme McDonald's, par exemple. Même installés dans le monde entier, ils ont des gens qui sont spécialement pour aller nettoyer les trottoirs à l'extérieur de l'établissement. Parce qu'ils savent où ils gagnent, où ils trouvent les trucs qui sont dans l'arbre. Ils le font avec le mauvais côté de la. C'est pareil. Il y aurait beaucoup à faire, mon frère, c'était parti d'une bonne attention. Merci à vous. السلام عليكم الحبايب معنا الاخ الكريم الاسم من فضلك سمعنا عليه اعطينا كلمه على الله يبارك اللي شفتيه يعني حاجه طريبيان يعني عجبتك يعني بارك الله فيك ومعنا الاخ اللي معنا من هنا مصطفى اخونا مصطفى عطينا تيمو الجروب هذا ايه حاجه مليحه ومتزاير ما يفهمش بها مرحبا بكم في عنا لا حاجه مليحه بارك الله فيك ربي يجازيكم السلام عليكم معنا اخونا حسان عطينا تيمو الجروب ولي فوتو اللي شفتيهم الله يعطيك الصحه هذه حاجه يعني تفرع يعني تفرع ياسر واش تقول للناس اللي يشوفونا عبر هذا لا فيديو خاصه الشباب الشباب يتبعوا الناس هذوما هذوما الناس خير لازم يتبعوهم بارك الله فيك هذا فيهم خير لازم يتبعوهم ان شاء الله ربي يحفظك وبارك الله فيك